بھلا ہو، بھلا ہووے شریفیں دے آزاد۔ اللہ تیرے تے راضی ہووے۔ او دور دور توں آئے ہوئے آزاد۔ او مخدومۂ کائنات دے ݙکھیں تے ہائے کرݨ والے لوگو۔ میں بسم اللہ، میں لکھ دفعہ، میں آکھے 36 شہر، 71 بازار، تیکوں دھیاں دا برقع پیارا ہے۔ میکوں ݙسا، سچ گھر ٻہہ کے کݙہیں ہک لحظہ سوچا کر، سجاد رت کیوں روندا؟ 23 سال دا ہئی وطن تے ٹرے، 25 سال دا ہئی وطن تے ول آئے۔ جݙݨ ٹریا ہئی علی ہئی، جݙݨ ولے 80 سال دا ٻڈھڑا۔ صدقے، صدقے، صدقے۔ بھلا ہووے شریف، بسم اللہ۔ ہتھ کیوں ٻدھے نے؟ توں حکم کر۔ اگر ایں انداز وچ استقبال کیتے وے تاں اڄ ݙو ڳالھیں، صرف ݙو ڳالھیں مصائب تے پڑھدا۔ میں ایہہ ڳالھ ہکا سب توں چھوٹا مصائب، میݙے حصے دی ہائی ہو ڳئی، میݙے حصے دا فضائل ہی ہو ڳئے، صرف ݙو لفظ پڑھدا۔ 1.75 سال بعد بیمار وطن تے ول آئے۔ 11 یا 12 بیبیاں خیمے اچ ٻلہائے نے، باقر کوں نال لا کے راہ تے آ ٻیٹھے۔ ایویں ہر ݙولے دے باقر ہݨے میݙے سڄݨ ملݨ آسن۔ آہدن سید راہ تے ݙٹھے یا دور توں ݙیکھے، محمد حنفیہ دا گھوڑا آندا بݨ۔ جو ہی چاچے تے نگاہ پئی ہے، سو جھکی ہوئی کمر نال سجاد اٹھدا آئے۔ ایویں ہر ݙولے دے باقر او ݙیکھ میݙا چاچا آندا پئے۔ باقر میݙے تیݙا ݙاݙا آندا پئے، اٹھی میں چاچے دا استقبال کرݨے۔ محمد حنفیہ دا گھوڑا نالوں لنگھے، چاچے بھتریجے کوں سنڄاتا نہیں۔ نہیں سمجھ آندی جو میں آکھیا کیا؟ سینے تے ہتھ مارݨ دل نہیں کریندا؟ او حسین دی بھیݨ دی غربت تے رووݨ آلے، جݙݨ چاچے نہیں سنڄاتا، آہدن اوں ویلے کمر ہئی جھکی ہوئی، لیکن اڄ سجاد دے ہتھ آزاد ہن۔ اوہیں جھکی ہوئی کمر نال ݙوہائیں ہتھ متھے تے رکھ کے آہدے، چاچا سلام۔ جݙݨ محمد حنفیہ دے کن اچ چاچا سلام دے لفظ پئن، ٹردے گھوڑے توں سید لہہ پئے۔ ایویں قریب آ کے حیرت نال بیمار دا چہرہ ݙٹھس۔ وت ہولے ہولے آہدے، تیݙا چہرہ میݙی شناخت اچ نہیں آندا۔ تیکوں میں سنڄاݨ نہیں سڳیا، ذرا سلام ول کر۔ آہدن سید ول آکھے، چاچا میݙا سلام۔ ݙوجھی دفعہ سلام دا لفظ ہے، بے وس ٻہی بھتریجے دے ڳل اچ پاتس، ݙاڑھی چم کے تے سجاد ٻڈھڑا ول آئے۔ ماتم میں کرݨا، سینے تے ہتھ مارݨ دل نہیں آندا۔ میݙو ݙکھائے جیڑھا آکھے وے نا جو ایہو لفظ والا، میں ایہی لفظ دی خاطر ہتھ نہیں ٻدھݨا نیاز ہو۔ سجاد ٻڈھڑا ول آئے، سجاد کمر جھک ڳئی، سجاد اکھیں چوں خون پیا ڈھاندا۔ سجاد بیمار تھی کے ول۔ سجاد میں سݨ گھدے جو کربلا اچ ٻہوں ظلم تھئے۔ میݙے چن ٻچڑا ایݙے ظلم ݙٹھن۔ جو تیݙے اکھیں چوں خون ڈھاندا، تیݙی کمر جھک ڳئی ہے۔ سجاد توں ٻڈھڑا تھی ڳئے۔ آہدن ایویں ہولے ہولے آہدے، چاچا میں کربلا رت تاں نہیں رویا۔ جنہیں دے دل اچ قبر حسین ہے، چاچا میں کربلا رت تاں نہیں رویا۔ جݙݨ آکھیس نا میں رت نہیں رویا، چار دفعہ چاچے پچھے، سجاد ݙسا رت کتھ نکلی؟ سجاد ٻڈھڑا کیوں تھئے؟ سجاد بیمار کیوں تھی ڳئے؟ سجاد کمر کیوں جھک ڳئی ہے؟ جݙݨ چوتھی دفعہ پچھیس نا، پچھے سر چا کے آہدے، چاچا توں شام ہوویں ہا۔